گڈ مارننگ بچوں، آج ہم لوگ اس ویڈیو کے ذریعہ کلاس 4 کے طلباء و طالبات سے مخاطب ہوں گے جن کے سبق کا عنوان ہے 4 حرفی الفاظ۔ آئیے دیکھتے ہیں۔ میم دھن الف برابر ما، لام دھن الف برابر لا، میم الف جبر ما، لام الف جبر لا، مالا۔ گاف دھن الف برابر گا، نون دھن الف برابر نا، گاف الف زبر گا، نون الف زبر نا، گانا۔ سین الف جبر سا، شین الف جبر شا، صاد الف جبر سا، دواد الف جبر دا، تو الف جبر تا، زو الف جبر زا، عین الف جبر آ، غین الف جبر گا، پھے الف جبر پھا، کاف الف جبر قا، کاف الف جبر کا، غاف الف جبر غا، لام الف جبر لا، میم الف جبر ما، نون الف جبر نا، وا الف جبر وا، ہے الف جبر ہا، یہ الف جبر یا۔ تو اس طرح سے ہو گیا سا، شا، سا، زا، تا، زا، آ، غا، پھا، قا، کا، غا، لا، ما، نا، وا، ہا، یا۔ اس طرح سے تے الف جبر تا، غاف الف جبر غا، تاغا، تے الف جبر تا، لام الف جبر لا، تالا، میم الف جبر ما، لام الف جبر لا، مالا۔ آگے دیکھتے ہیں۔ گاف الف جبر گا، نون الف جبر نا، گانا، میم الف جبر ما، لام الف جبر لا، مالا، میم الف جبر ما، نون الف جبر نا، مانا، میم الف جبر ما، میم الف جبر ما، ماما، کاف الف جبر کا، لام الف جبر لا، کالا، الف مد آ، قاف الف جبر قا، آقا، الف مد آ، غین الف جبر گا، آغا، الف مد آ، شین الف جبر شا، آشا، الف مد آ، ای الف جبر یا، آیا، کاف الف جبر کا، نون الف جبر نا، کانا، بے الف جبر با، واو الف جبر وا، باوا، تے الف جبر تا، غاف الف جبر غا، تاغا، تے الف جبر تا، لام الف جبر لا، تالا، پے الف جبر پا، لام الف جبر لا، پالا، پے الف جبر پا، نون الف جبر نا، پانا، جیم الف جبر جا، غاف الف جبر غا، جاگا، جیم الف جبر جا، لام الف جبر لا، جالا، چے الف جبر چا، ہے الف جبر ہا، چاہا، رے الف جبر را، نون الف جبر نا، رانا، سین الف جبر سا، رے الف جبر را، سارا، میم الف جبر ما، رے الف جبر را، مارا، جیم الف جبر جا، لام الف جبر لا، جالا۔ تو آئیے ایک بار اور دیکھتے ہیں۔ گانا، مالا، مانا، ماما، کالا، آقا، آغا، آشا، آیا، کانا، باوا، تاغا، تالا، پالا، پانا، جاگا، جالا، چاہا، رانا، سارا، مارا، جالا۔ تو اس طرح سے آپ لوگ اس سبق کو بار بار دہراتے ہوئے اپنی کاپی میں اس کو لکھیں گے، اور ان تصاویر کو بھی آپ اپنی کاپی میں بنائیں گے۔ اس کے علاوہ
इस सबक में जो फिल इन द ब्लैंक्स मश्क की शक्ल में दिए हुए हैं उसको भी आप अपने अपने किताब में भरेंगे। पहला है, मिसाल के मुताबिक इन अल्फाज के हरूफ अलग अलग करके लिखिए। पहला है काला, काफ अल्ली जबर का, लाम अल्ली जबर ला बराबर काला। तो इसमें 4 हर्फ शामिल हुए हैं, उनको अलग अलग करके लिखना रहेगा। काफ धन अलिफ धन लाम धन अलिफ बराबर काला। तो इस तरह से आपको आगे लिखना है। फिर दूसरा दिया है, मिसाल के मुताबिक हरूफ को मिलाकर अल्फाज बनाइए। जैसे चे धन अलिफ धन है धन अलिफ बराबर चे अल्ली जबर चा, है अल्ली जबर हा, चाहा। तो अलग अलग हरूफ दिए हुए हैं, उनको मिला करके एक साथ लिखना है। तो इस तरह से आगे के अल्फाज जो दिए हुए हैं उनसे आपको खाली जगह को भरना है। इस काम को पूरा करने के बाद आप लोग अपनी कॉपी और अपनी किताब दोनों का फ़ोटो ले करके इस ग्रुप में सेंड करना लाजमी होगा, आपको करना है। शुक्रिया।